۽ اسان جي ڇورن کي پيء وڻي ئي نٿو. هي گاڏيء تي لکيو اٿن امڙ جي دعا، پڻهين ڌاڙيل هو ڇا؟ آيا اٿئي. ڏاڍيان ٿو چئو سبحان الله. باقي توهان چئو ٿا مون کي سائين نالي ٺهرائي ڏنئي، اسان کي روٽ ڏنئي، مون واري ڇوري کي پٽي والي ڏنئي. انهن جا ٿورا ياد اٿو، پڻهين جو نڪاح ڪنهن پڙهيو هو؟ ڇورو جو تنهنجو ڄائو ته ان جي ڪن ۾ بانگ ڪر. سڄو ڏينهن استاد ظهور ويچارو ڦوڪان ويٺو ڏي، نڙي ڏيئي وئي اٿس. تنهن مهل اسان ملان توهان کي ياد ئي ڪونهي. اسان ايڏو توهان کي ڪم ٿا چئون، خدا جو قسم جو ايڏو کرل به ڪڏهن ڪم نه آيو. ها ڄمون ٿا ته بانگ اسان ڏيون، وڏا ٿيو ته نڪاح پڙهي مزا اسان ته. اهڙي قسم ته نڪاح مولوي نعمت الله پڙهندو آهي يا نعيم کرل پڙهندو آهي؟ ڳالهايو ڇو نه ٿا؟ اسماعيل شاهه پڙهندو آهي. جمعي ۾ گڏ، عيد ۾ گڏ، جنازي ۾ گڏ، نڪاح ۾ گڏ، هر جاء تي اسان گڏ آهيون. پوء اليڪشن ۾ ڪهڙي اڏهي ٿي لڳيو؟ جو انشاء الله عالمن جو ساٿ ڏينداسين ۽ هي اليڪشن ته پي پي وارن کي اهڙو ڳيچيء ۾ پئي آ ڏٺو ڪونه نيٽ تي خورشيد شاهه چنگچيء جي ٽائر جيڏو پٽڪو اٿس. اڙي ڀائو تو ٻڌاء پٽڪو وڏن جي عزت جهل دادا. خبردار هي اليڪشن ڳيچيء ۾ آ. گدڙ کي وتو ڪتن رتو ويهت ڪري ڇڏيوس جو ڳوهه جي ٻر ۾ ڀڄي. ڳوهه پڇيو ماما گدڙ توسان ههڙو حشر ڪنهن ڪيو آ؟ چي مائٽن ماريو آ. ڇو ماريو اٿئي؟ چي چون ٿا شادي ڪر. چي نڀاڳا پوء شادي ته ڀلي شيء آ. جي ٻاهرئون بيٺا آهن تون ڪا منٿ ڪري. ڪتا ڇتا جيئن جو ڳوهه نڪتي ته چڙهي ويس. رتو ويهت ڪيو ڳوڙي ڳوهه به اڳياڙيون پوياڙيون هڻي ڀڄي اندر وئي. گدڙ پڇيو ماسي ڳوهه توسان ههڙو حشر ڪنهن ڪيو؟ چي ڀت مون به گهڻئي ڏٺا باقي جيڪا گوهاندي تو واري ڀت ۾ ٿي آ. شادي شادي شاديون ڪيو ڇورو نه ته سيارو ڪراچي ٽپي آيو اٿو. سوڙ ۾ جاٺا هڻي مري ويندو. چئي چئي بيٺا آهيون پوڙهن کي ڇوڪرن کي پرڻا ڇو ته اسان وڃون ٿا نه ڇورا چنپڙيا پيا آهن اڄ تقرير اهڙي ڪجانء. جو بابو سمجهي وڃي. پهرين خطبي واري لٺ کان سوا ڪونه سمجهندو. بس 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 هتي لاهيم ٻيو ڪو اڃا اوهان پنهنجي گهر کڻي ويندا يا مون کي. ڪڍ 360 رپيا. 360 روپيا؟ ها؟ هيڏا پئسا؟ نڀاڳا پنهنجي گهر جي گوندڙ جا پئسا مون مان ٿو ڪڍين ها؟ رڪشي جو ڀاڙو ڪڍ 360 روپيا، سڄو شهر گهميو آهين. ته شهر تنهنجي پيء ٺهرايو آهي ڇا جو گهميو آهيان ته 360 روپيا ڏيان؟ ها؟ 200 جي ته رڳو سي اين جي ٻري آ. ته سي اين جي تي رڪشو ڇو ٿو هلائين؟ 20 روپيون ڪاٺيون ٻاري رڪشي ۾ رڪشو هلائيندو ڪر. اڙي چريو ته ناهين؟ ڇا ۾ چريو آهيان اڙي؟ مون کي ٻڌاء آئون ڇا ۾ چريو آهيان؟ آئون ڪپڙن کان بغير پيو هلان ڇا؟ ها؟ يا مڇي کير ۾ ٻوڙيو ويٺو کان؟ ڇا ۾ چريو آهيان؟ اڄ آئون توهان رڪشي کي باهه ٿو ڏيان. متان متان اهو ظلم متان ڪرين، منهنجي روزي آ. اڙي ته پوء تنهنجي روزي آهي نه، آئون 360 ڇا جا ڏيان؟ ها نڀاڳا تنهنجي پيء جو نوڪر آهيان ڇا؟ مون هٿ ٻڌا، تون ڀلي وڃ. ڇو وڃان؟ نه ٿو وڃان. هاڻ 200 روپيا ڏيندين تڏهن رڪشي مان لهندس. وٺ 200 روپيا، رڳو جان ڇڏ، هٿ ٿو ٻڌي. چڱو ٺيڪ آهي، آئون هينئر وڃان ٿو، سڀاڻي وري اچجين، شهر گهمنداسين. ماشاءالله ماشاءالله. ها شهر گهمائجين، اوهان جو گهر نه گهمائجين. صبر ڪر صبر ڪر. صبر ڪيئن ڪيان ادا صبر ڪيئن ڪيان منهنجو هڪڙو پيء دين ادا سڀنن کي به هڪڙو هڪڙو پيء آ ڀائي. پر منهنجو ته دين دنيا ۾ هڪڙو هو اهو به پيء گذاري مون کي ڇورو. ادا بس ان جي عمر ويچاري جي بس حياتي ان جي ايتري. جو تنهنجو پيء جهڙو هن جو پيء جهڙو. ڇورو منهنجي ڌيء تي حياتي ڇو؟ ابا هاڻي ڀلا روئڻ سان ڪير موٽي ٿورو ايندو آ. موٽي اچڻ گهرجي موٽي وري گهر جي ڪال آئي آ الله سائين خير ڪندا. الله الله خير ڪندو الله خير. هلو وري باجي کي ڇا ٿيو؟ ابا منهنجي گهر واري جو سهرو گذاريو ابا ابا اهو به ڪندو. ادا سڀ. ادا ويچاري جي ڪري عمر ايتري هوندي. عمر ڪيئن هوندي هڪڙو پيء منهنجو گذاريو وري منهنجي گهر واري جو گهر واري جو سهرو گذاريو بک ڏيان ٿي. ڳالهه ته ٻڌ ادا ڳالهه ته ٻڌ گهر واري جو سهرو ۽ تنهنجو پيء. ادا اهو ته هڪڙو ٿيو نه. هڪڙو ڪيئن ٿيو؟ منهنجو پيء الڳ ٿيو، منهنجي گهر واري جو سهرو الڳ ٿيو ڀاء الڳ ٿيو. اري هو جا بس ٿا بيوقوف ٿا نٿا سمجهو ابا. ابا الله سائين ڪير ڪجا الله. هلو وري ابا بيهوش جو ٿيندي ابا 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 وري ڇا ٿيو؟ وري اما جو مڙس گذاريو. اڙي بابا اما جو مڙس ڪيئن؟ اهو تنهنجو ساڳو پيء معني. ڪيئن ساڳو؟ منهنجو پيء الڳ، منهنجي گهر واري جو سهرو الڳ، وري اما جو مڙس الڳ، اهي ته ٽي ڪريا ٿيا. اڙي ٽي نه ٿيا اهو ٽي ٿيا، ٽي ٿيا، ڪيئن نه ٿيا ٽي؟ اسان به هڪڙي ئي دعا گهرنداسين، ٽن ٽن جي دعا ڪونه گهرنداسين. هل محبوب هل. اڙي چريا ٿي ويا آهيو ڇا؟ چريا ٿي ويا آهيو ڇا؟ ها ڪريا ٿي ويا اسان جي گهر ۾ ٽي ٽي ڏينهن وري ٿي ڪال اچي الائي ڇا ڀا. ڪفن جو ته پڇا ڪندڙ. هلو ها ڪفن گهڻا وڏا. ها قضيا ٿيا آهن ٽي ڪفن وري هڪڙو دام مون کي چريو ڪندو آ ڀاء.